ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. مۇشۇ دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى ئۇيغۇر قېرىنداشلار، مەن ئۇزاق بولغانتى بۇ فېيسبۇكقا چىقىپ بۇنداق بىر ۋىدېئو ئىشلىمىگەنتىم. بۈگۈن چىقىشتىكى سەۋەبىم، بىزنىڭ بۇ ئۇيغۇرلارنىڭكى خىتايلار تەرىپىدىن ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقانلىقىغا قارىتا ئۇنى ئىنكار قىلىپ، خىتاي تەرىپىدە تۇرۇپ، خىتاينىڭ يالاقچىلىقىنى قىلىپ، ئۇيغۇرلارنى قەتئىي يوقىتىش كېرەك، بۇلار دۇنيا تېررورىستلىرىغا چېتىشىدىغان بىر مىللەت. بۇلار نېمە كۆرگەن بولسا، خىتاينىڭ زېمىن پۈتۈنلۈكىگە تەھدىت بولغانلىقى ئۈچۈن، خىتاي بۇلارنى قانداق قىلسا بولىدۇ؟ مەن ئەگەر خىتاينىڭ ئورنىدا بولۇپ قالسام، مەنمۇ ئەلۋەتتىكى بۇلارنى باستۇرتتۇم، قايتا باستۇرتتۇم، قايتا يوقىتاتتىم دېگەندەك، بىر دۇنيانىڭ ۋەھشىتىگە، خىتاينىڭ زۇلمى ۋە ۋەھشىتىگە شېرىك بولغان 21-ئەسىرنىڭ بەلئامى بائۇراسى، 21-ئەسىرنىڭ بەلئامى بولغان پاكىستانلىق بەلئامغا رەددىيە بېرىش مۇناسىۋىتى بىلەن چىقىپ قالدىم. بەلئام دېيىشىم، ئۇ ئادەمنىڭ ئىسمىنى ئاغزىمغا ئېلىشتىنمۇ ئاللاھنىڭ ئالدىدا ھايا قىلغانلىقىم ئۈچۈن، ئىنسانىيەتكە قارشى ۋەھشىيلىك قىلغان بىر خىتاي بىلەن بىرگە بولغان ساقىلى بار، قانچىلىغان ئەگەشكۈچىلىرى بار، ئۆزى مەن بىر دىنىي دەۋەتچى دەۋاتقان شەيتانىي دەۋەتچى بولغانلىقى ئۈچۈن ئىسمىنى ئاغزىمغا ئېلىشتىن ھايا قىلدىم. بۇ ئىنسانىيەتنىڭ ۋىجدانىغا خىلاپ، ئىنسانىيەتنىڭ ئىنسانىيلىقىغا خىلاپ بولغانلىقى ئۈچۈن. ئۇنداقتا پاكىستانلىق بەلئام دېگەن كىم ئۇ؟ دېگەندە، بەلئام، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ بەلئام توغرىسىدا سۈرە ئەئراپنىڭ 175-ئايىتى، 176-ئايىتى، 177-ئايەتلىرىدە ئۇنى تىلغا ئالغان بىر شەخستۇر. بۇ ئايەتلەرگە كىرىشتىن بۇرۇن، زادى بۇ بەلئام دېگەن كىم؟ بۇ بەلئام دېگەننىڭ قىلغان ئىشى نېمە تارىختا؟ دېگەن نەرسىنى چۈشەندۈرگەندىن كېيىن، ئېنىڭدىن كېيىن ئايەتكە كىرسەم، بەلكىم ئاڭلىغۇچىلىرىمىزنىڭ تېخىمۇ 100% چۈشىنىشىگە سەۋەبچى بولىدۇ دەپ ئويلىغانلىقىم ئۈچۈن، بائۇر دېگەن كىم ئۇ زادى؟ مەن نېمىشقا بۇ ئادەمنى بائۇر دېدىم؟ پاكىستانلىق بەلئام ئىبنى بائۇر دېدىم. زادى ئۇ بەلئام ئىبنى بائۇر دېگەن كىم؟ تەۋراتتا دېيىلىشىچە، بەلئام ئىبنى بائۇر دېگەن كىشى، بۇنى ئىبنى مەسئۇد، ئىبنى ئابباس شۇنداق رىۋايەت قىلىدۇ. بۇنىڭ ئەسلى ئىسمى بەلئام ئەمەس، نائىم دېگەنلەرمۇ مەۋجۇت. ئۇ بۇ بىر ياخشى ئالىملاردىن بىرى ئۆز ۋاقتىدىكى. تەۋراتنى ياخشى بىلگەن مۇسۇلمان ئالىمنىڭ بىرى. بۇ ئالىمنىڭ مەجلىسىدە 120گە يېقىن ئىنسان ئېنىڭ دەرسىنى تىڭشايدىغان، 12 مىڭ راھىب ۋە پوپ ئۇنىڭ دەرسىنى تىڭشايدىغان، ئېنىڭدىن دىن ئۆگىنىدىغان مانا مۇشۇنداق بىر ئىنسان ئىدى دەيدۇ. ئېنىڭدىن كېيىن ئۇ ئۆز ۋاقتىدا مۇسا پەيغەمبەر بىلەن بەنى ئىسرائىل خەلقىدىكى بىر ئۇرۇشتا قارشى تەرەپ، مۇسا پەيغەمبەرگە قارشى چىققان تەرەپ بەلئام ئىبنى بائۇرانىڭ قەبىلىسى بولغانلىقى ئۈچۈن، ئۇ مۇسا پەيغەمبەر تەرەپتە ئەمەس، تەۋراتنى ئۇ قەدەر بىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭ قەبىلىسى، ئۆزىنىڭ مىللىتى، ھازىرقى تىلىنى ئېلىپ ئېيتقاندا، شۇ تەرەپتە تۇرۇپ مۇسا پەيغەمبەرگە قارشى دۇئالار ۋە سۆزلەر ۋە تەشۋىقاتلار قىلغانلىقى رىۋايەت قىلىنىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇ ئەڭ ئاخىرىدا ئۇ تەۋرات كىتابىدىن يېنىپ، ئىلاھىي ۋەھىيدىن يېنىپ، ئالەمنىڭ ياراتقۇچىسى يوق دېگەن يازمىلاردا كىتابلارنى يازغان بىرىنچى قېتىم پىكىرنى ئوتتۇرىغا قويغان ئىنسان شۇ دېگەنلەرمۇ مەۋجۇت. مالىك ئىبنى دىنارنىڭ رىۋايىتىدە دەيدىكى، ئۇ بەلئام ئىبنى بائۇرا دېگەن كىشى يەمەننىڭ پادىشاھىغا ھەقىقىي دىننى دەۋەت قىلىش ئۈچۈن يوللانغانلىقى، ئېنىڭدىن كېيىن ئۇ يەرگە بارغاندىن كېيىن يەمەن پادىشاھى ئۇنى قايتا-قايتا مېھمان قىلىپ، ئۇنىڭغا ئاتالار ۋە ھەدىيەلەر سوۋغات قىلغاندىن كېيىن، مۇسا پەيغەمبەرنىڭ دىنىدىن يېنىپ، تەۋراتتىن يېنىپ، ئەنە شۇ پادىشاھلار تەرىپىدە تۇرۇپ، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۇنىڭ قارشى جەڭ ئېلان قىلغانلىقى رىۋايەت قىلىنىدۇ. مانا شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۆز ۋاقتىدىكى ئەھلى كىتابنىڭمۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەق ئىكەنلىكىنى تونۇپ تۇرۇپ، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ كەلگەن ھەق قۇرئاننىڭ ۋەھىي ئىلاھىي ئىكەنلىكىنى تونۇپ تۇرۇپ، ئىلمى بولۇپ تۇرۇپ، تەۋراتتىن ئىلمىي بىر مەلۇماتقا ئىگە بولۇپ تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىر سەپتە ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جەڭ ئېلان قىلغانلار بىلەن بىر سەپتە بولغانلىقى ئۈچۈن، شۇلارنى ئاگاھلاندۇرۇش مەقسىتىدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ بەلئام ئىبنى بائۇرا توغرۇلۇق سۈرە ئەئراپنىڭ 175، 176-، 177-ئايىتىنى نازىل قىلغانلىقىنى مۇپەسسىرلەر دەيدۇ. بۈگۈنكى كۈندىكى مەن رەددىيە بولغان بەلئام، پاكىستانلىق، ساقىلى بار، يېشى چوڭ بولغان بەلئام، بۇنىڭ قىلغان قىلىقى بۇ بەلئامغا نېمە دېگەن ئوخشايدۇ؟ بۇ بەلئامنىڭمۇ يۈز مىڭلىغان ئەگەشكۈچىلىرى بار ئىكەن. ئون مىڭلىغان ئالىملار ئۇنىڭدىن دەرس ئالىدىكەن. ۋە شۇنداقلا يەمەننىڭ ۋە باشقا يەرلەرنىڭ پادىشاھلىرىغا دىننى دەۋەت قىلىش ئۈچۈن ئەۋەتىلگۈدەك بىر قابىلىيىتى بار ئىكەن. كېيىن ئۇ دىندىن يېنىۋالغانلىقى، ھەقىقەت بىلەن ئەمەس، پادىشاھ بىلەن بولغانلىقى، مۇسا پەيغەمبەر ۋە تەۋرات بىلەن ئەمەس، ئۆز ۋاقتىدىكى زۇلۇم، ئىنكارچى كاپىرلار بىلەن بولغانلىقى، بۇ زامانىۋى 21-ئەسىرنىڭ بەلئامىغا نېمە دېگەن ئوخشايدۇ؟ ئۇ مەزلۇم مۇسۇلمانلار تەرەپتە ئەمەس، خىتايلار تەرەپتە تۇردى. شى جىنپىڭ تەرەپتە تۇردى. ۋە ئۇ ھەقىقەت ۋە مەزلۇم مۇسۇلمانلار تەرەپتە ئەمەس، ئۆزىنىڭ قەبىلىسى، ئۆزىنىڭ پاكىستانلىق بولغان مىللىتى تەرىپىدە، ھەق تەرەپتە ئەمەس، باتىل تەرەپتە، قانخور تەرەپتە، ۋەھشەت تەرەپتە، جاللات تەرەپتە، ئىنسانىيەتكە، ئىنسانىيەتنىڭ يۈزى قارىسى بولغان، ئىنسانىيەتنىڭ دۈشمىنى بولغان خىتاي تەرەپتە تۇردى. يەنە بىر نەرسە شۇكى، بەلئام ئىبنى بائۇرا كېيىن قولىنى يۈرىكىگە قويۇپ تۇرۇپ، شۇنداق دېگەن ئىكەن: «مېنىڭ دۇنياسىممۇ تۈگىدى، ئاخىرىتىممۇ تۈگىدى» دېگەن ئىكەن. ئەي پاكىستانلىق بەلئام، سېنىڭ سۆزلىرىڭنى ئاڭلىدىم. ئاڭلىغىنىمدا دەل مۇشۇ سۈرە ئەئرافتىكى ئۈچ ئايەت ئېسىمگە كەلدى. سەن بۇ ئايەتلەرنى ھېچ ئوقۇدۇڭمۇ؟ تەپەككۇر قىلدىڭمۇ؟ ئويلاندىڭمۇ؟ سەن قانداق دەۋەتچىسەن؟ سەن ئەنە شۇ بەلئامنىڭ ئۆزىسەن. بەلئامنىمۇ مىڭلىغان ئادەم قوللايتتى. مىڭلىغان ئادەم ئېنىڭدىن دەرس ئالاتتى. ئەڭ ئاخىرىدا ئازغانلىقى ئۈچۈن ئۆزىنىڭ ئازغانلىقىنى ۋىجدانەن بىلىپ، مەن بۇ ئىش بىلەن دۇنياسىمنى، ئاخىرىتىمنى يوقاتتىم دېگەن ئىدى. سەن دۇنياسىڭنى، ئاخىرىتىڭنى يوقاتقان بىر بەلئامسەن. ئاڭلا، بىل، سۈرە ئەئراف سەن توغرىسىدا نېمە دەيدۇ؟ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى: واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين. ئەي پەيغەمبەر، ئەي ھەقىقەتچىلەر، ئەي پەيغەمبەرنىڭ ۋارىسلىرى، ھەقىقەتچى مەزلۇملارغا، ھەقنى قوبۇل قىلغانلارغا تۆۋەندىكى بىر زاتنىڭ، تۆۋەندىكى ئەمەل قىلمايدىغان بىر بەلئامنىڭ خەۋىرىنى ئوقۇپ بەرگىن. كى، بىز ئۇنىڭغا ئايەتلىرىمىزنى بەردۇق. ئىلگىرى دېدىم يا، ئۇ تەۋراتنى ياد بىلىدىغان، تەۋراتنىڭ ئۇجۇ-بۇجۇرلىرىنى بىلىدىغان، ئۇنىڭدىن 12 مىڭ پوپ، راھىب دەرس ئۆگىنىدىغان، يۈز مىڭلىغان ئادەملەر ئۇنىڭغا ئەگىشىدىغان بىر ئىنسانتى. بىز ئۇنىڭغا ئايەتلىرىمىزنى بەردۇق. فانسلخ منها. بەرگەندىن كېيىن ئۇ، ئۇ ئايەتلىرىمىزدىن چىقىپ كەتتى. ئۇ ئايەتلىرىمىزنىڭ ھەقىقەتلىرىدىن، مەلۇماتلىرىدىن، تەلىماتلىرىدىن يۈز ئۆرۈدى، ئۆزىنى سۇغۇرۇۋالدى. فأتبعه الشيطان فكان من الغاوين. ئېنى مەنىۋى ۋە ماددىي شەيتانلار، ئىنسان ۋە جىن شەيتانلار ئەگەشتۈردى. ئۇ ھەقىقەتكە ئەمەس، تەۋراتقا ئەمەس، ئىلاھىي ۋەھىيگە ئەمەس، ئۇنىڭغا پۇل بەرگەن، ئۇنىڭغا ئايلىق بەرگەن، ئۇنىڭغا دوللار بەرگەن، ئۇنىڭغا ھەدىيە بەرگەن، ئېنىڭغا سوۋغات بەرگەن ئادىمىي شەيتانلارغا ئەگەشتى. فكان من الغاوين، ئۇ ئازغۇچىلاردىن بولدى. ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه. ئەگەر بىز خالىغان بولسا ئىدۇق، ئېنى ئۇنىڭ بىلگەن ئىلىملىرى بىلەن، ئېنىڭ بىلگەن تەۋراتىي مەلۇماتلىرى بىلەن دەرىجىلىرىنى ئۈستۈن قىلىشنى خالىغان بولسا ئىدۇق، شۇنداق قىلاتتۇق. ولكنه أخلد إلى الأرض. لېكىن بىز شۇنداق قىلىشنى خالىغان بولساقمۇ، ئۇ ماددىي مەنپەئەتنىڭ كەينىگە كىرىپ، شەيتانلارنىڭ كەينىگە كىرىپ، شى جىنپىڭنىڭ كەينىگە كىرىپ، ئۆز ۋاقتىدىكى پادىشاھلارنىڭ كەينىگە كىرىپ، فأتبعه الشيطان فكان من الغاوين ولكنه أخلد إلى الأرض. ئۇنىڭغا بەرگەن ماقام، ئۇنىڭغا بەرگەن دوللار، ئۇنىڭغا بەرگەن ھەدىيە، ئۇنىڭغا بەرگەن سوۋغات، ئۇنىڭغا ھەمىشە بولىدىغاندەك بىزنىڭ ئايەتلىرىمىزنى ئۇنتۇتتى. واتبع هواه، تەۋراتقا ئەمەس، ئىلاھىي ۋەھىيگە ئەمەس، ئۆزىنىڭ ھاۋايى ھەۋىسىگە ئەگەشتى. شەيتان باشلىقلىرىنىڭ ھاۋايى ھەۋىسىگە ئەگەشتى. فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث. ئۇ بەلئامنىڭ ئوخشىشى، شۇ زامانىۋى بەلئامنىڭ ئوخشىشى، ئېنىڭ مىسالى، سەن ئېنىڭغا بىر نەرسە بەرسەڭمۇ تىلىنى چىقىرىپ، قۇيرۇقلىرىنى پۇلاڭشىتىپ كەلگەن بىر كۈچۈككە ئوخشايدۇ. بىر نەرسە بەرمىسەڭمۇ ئېنىڭدىن يەنە بىر نەرسە تاما قىلىپ، تىللىرىنى چىقىرىپ، قۇلاقلىرىنى پۇلاڭشىتقان بىر كۈچۈككە ئوخشايدۇ. بۇ شۇنىڭغا ئوخشاش. بەرسەڭمۇ تېخى تويماي قۇيرۇقىنى شىپاڭشىتىپ كېلىدۇ، تىللىرىنى چىقىرىدۇ. بەرمىسەڭ تېخى يەنە بەرسىكەن دەپ تىللىرىنى چىقىرىپ، قۇيرۇقلىرىنى شىپاڭشىتىپ كېلىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھېچ بىر يەردە بىر ئىنساننى ئىتقا ئوخشاتقان ئەمەس. پەقەت مانا مۇشۇنداق مىللەتنىڭ، خەلقنىڭ، بىر مەزلۇم جەمئىيەتنىڭ، مەزلۇم خەلقنىڭ، مەزلۇم جۇغراپىيىلىك ئورۇننىڭ مەنپەئەتىنى ئىنكارچى، زالىم، دىكتاتور، قانخور ۋەھشىيلەرگە ساتقان بىر ئالىمنى ئىتقا ئوخشاتتى. ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئايەتنىڭ ئەڭ ئاخىرىدا دەيدىكى، ئەي ئىنسانلىق، ئاڭلاڭلار، قۇلاق سېلىڭلار. ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا. بىزنىڭ ئايەتلىرىمىزنى، ئىلاھىي ۋەھىيلىرىمىزنى، مانا مۇشۇنداق قۇرئانى كەرىمدىن ئىبارەت مۇنداق ھەقىقەتلەرنى ئېچىپ تاشلايدىغان، ئىلاھىي ۋەھىيلەرنى يالغانغا چىقارغان، ئۇنى ئارقىسىغا تاشلاپ قويغان، ئېنىڭغا سەل قارىغان ئىنسانلارنىڭ مىسالى دەل مانا مۇشۇدۇر. فاقصص القصص لعلهم يتفكرون. ئۇنداقتا ئەي ھەقىقەتچى ئالىملار، بۇنداق شارائىتتا سىلەر گېلىڭلارغا، تىلىڭلارغا گۈل سېلىۋالماستىن، مانا مۇشۇنداق ھەقىقەتلەرنى ئىنسانىيەت دۇنياسىغا، مۇسۇلمان دۇنياسىغا ۋە ئۆزۈڭلارنىڭ خەلقىڭلارغا قىسسە قىلىپ بېرىڭلار، چۈشەندۈرۈڭلار، ئاڭلىتىڭلار، ئىزاھاتلاڭلار، شەرھ بېرىڭلار. نېمە ئۈچۈن؟ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ. ئۇلار ئۆزىنىڭ يوللىرىنىڭ ھەقىقەت ئىكەنلىكىنى، بۇنداق ئالىملارنىڭ گەرچە ساقىلى بولسىمۇ، سەللىسى بولسىمۇ، مىڭلىغان ئادەملەرنى ئازدۇرۇۋاتقان شەيتانلار بولسىمۇ، مىڭلىغان ئادەملەر، يۈز مىڭلىغان ئادەملەر ئۇلارغا ئەگىشىۋاتقان بولسىمۇ، ئۇلارنىڭ 21-ئەسىرنىڭ بەلئام ئىكەنلىكىنى ئۇلار ئويلانسۇن، تەپەككۇر قىلسۇن. ساء مثلا القوم الذين كذبوا بآياتنا وأنفسهم كانوا يظلمون. مانا بۇنداق بىزنىڭ ئايەتلىرىمىزنى قاراپ تۇرۇپ سۇيىئىستېمال قىلغان، بىزنىڭ ئايەتلىرىمىزنى بىلمەستىن ئاللىقانداق ئىنسانلارنى ئازدۇرغان، ئۆزىنىڭ شەيتانلىقى بىلەن، ئۆزىنىڭ گەپدانلىقى بىلەن، ئۆزىنىڭ ئارقىسىغا تاغۇتىي شەيتانىي كۈچلەرنى ئېلىش بىلەن ۋە شۇنىڭغا ئوخشاش شى جىنپىڭدەك، خىتايدەك زالىم كۈچلەرنى ئارقىسىغا ئېلىش بىلەن ئىلاھىي ۋەھىيلەرنى كۆزگە ئىلمىغان، يالغانغا چىقارغان ئىنسانلارنىڭ، بۇنداق زالىملارنىڭ قىلمىش ئىش ھەرىكەتلىرى نېمە دېگەن يامان، ھە؟ ئۇلار بولىدىغان بولسا، وأنفسهم كانوا يظلمون. ئۇلار ئاللاغا ھېچ نەرسىنى پايدا مەنپەئەت يەتكۈزەلمەيدۇ. ھەقىقەتنى ئۆزلىرىنىڭ ئاغزىلىرى بىلەن، تىللىرى بىلەن، ئۇلارنىڭ پەشلىرى بىلەن ياپالمايدۇ. ئۇلار زالىملاردۇر، دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇنىڭ ئۈچۈن ئۇ بەلئام، زاماننىڭ بەلئامى بولغان ئۇ ئادەم، بەلئام ئىبنى بائۇرا سۆزىنىڭ ئاخىرىدا دەپتىكى، بۇ ئۇيغۇرلار ئامېرىكا ئىستىخباراتى بىلەن، تۈرك ئىستىخباراتى بىلەن بىرلىشىش ئارقىلىق دۇنيا تېررورچىلىقىنى، دۇنيا تېررورىزمىغا قاتناشقان ئىنسانلار دەپتۇ. ئەي ئەقلىگە پۇل يەپ قالغان، دوللار يەپ قالغان، زىدى پەس، بىر نەرسە كۆرمىگەن بەلئام. سەن 1998-يىل، 1971-يىلدىن بۇيان سەن ۋە سەن ئۇنىڭ قولتۇقىنى كۆتۈرۈۋاتقان، ئېلىڭ يالاقچىلىقىنى قىلىۋاتقان پاسكىنىستان دۆلىتى. سەن دەۋاتقان ئىستىخباراتلار بىلەن بىرلىشىپ، ئافغانلارنىڭ، ئافغان خەلقىنىڭ قېنىنى ئىچمىدىڭمۇ؟ ۋە شۇنداقلا كەشمىر خەلقىنىڭ، مەھبۇس كەشمىر خەلقىدىن ئىبارەت مەزلۇم بولغان خەلقنىڭ قېنىنى ئىچمىدىڭمۇ؟ سېنىڭ كۈنۈڭ، سېنىڭ دۆلىتىڭ، سېنىڭ ھاياتىڭ زات ئەسلىدە مۇسۇلمانلارنىڭ قېنى ئىچىش بىلەن بولمىدىمۇ؟ ئەمدى سەن ئافغانىستان خەلقىنىڭ قېنىنى ئىچىپ تويماي، كەشمىر مۇسۇلمانلىرىدىن ئىبارەت بولغان مەزلۇم مۇسۇلمانلارنىڭ قېنىنى ئىچىپ تويماي، ئەمدى نۆۋەت بىزگە كەلدى. بىزگە كەلدىمۇ؟ سېنىڭ ئۇستازىڭ بولغان بەلئام ئىبنى بائۇرا ھەم ئەڭ ئاخىرىدا كۆكسىنى تۇتۇپ تۇرۇپ، مېنىڭ دۇنيا ۋە ئاخىرىتىم تۈگەشكەندە، مەن دۇنيا ۋە ئاخىرىتىمنى يوقاتتىم دېگەن نەرسىنى دېگەن ئىدى. سېنىڭ بۇنداق دەيدىغان سائىتىڭ، بۇنداق دەيدىغان ۋاقتىڭ، بۇنداق دەيدىغان مىنۇتىڭ كەلمىدىمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئەڭ ئاخىرىدا شۇنى دېمەكچىمەن. ئەي ئەزىز خەلقىم، ئەي ئۇيغۇر مىللىتى! بۇ بىز ئۈچۈن بىر سىناق. ئۇ شۇنداق بىر سىناقكى، أليس الصبح بقريب؟ بىزنىڭ تېڭىمىزنىڭ، بىزنىڭ تاڭىمىزنىڭ، تاڭ باھارىمىزنىڭ، بىزنىڭ پەجرىمىزنىڭ، بىزنىڭ يورۇقىمىزنىڭ، بىزنىڭ كاشكاسىمىزنىڭ كېلىدىغانلىقىنىڭ دەلىلىدۇر. بىز تارىختىن بۇيان ھېلى ئۇنىڭدىن ئۈمىد كۈتتۇق، ھېلى ئۇ بۇ دۆلەتتىن ئۈمىد كۈتتۇق، ھېلى غەربتىن ئۈمىد كۈتتۇق، ھېلى شەرقتىن ئۈمىد كۈتتۇق، ھېلى مەن مۇسۇلمان دېگەن يەرلەردىن ئۈمىد كۈتتۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خۇددى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىرىنچى تايانچىسى بولغان خەدىچىنى ئەپ كېتىپ، ئېنىڭدىن كېيىن ئەبۇ تالىپنى ئەپ كېتىپ، ھېچقانداق بىر تايانچ قويماي، ئەي پەيغەمبەر، سەن مۇھەببىتىڭنى، ئىستىقبالىڭنى، كەلگۈسىڭنى، ئىستىقلال ۋە ھۆررىيىتىڭنى ھېلى ئۇ يەرگە، ھېلى بۇ يەرگە بېغىشلايدىغان بۇنداق ئىشنى قىلما. ھۆررىيەت، ئىستىقلالىيەت ئاللاھتىن كېلىدۇ. سەن ئاللاھقا بولغان مۇھەببىتىڭنى، ئاللاھقا بولغان ئىشەنچىڭنى، ئۆزۈڭنىڭ ئىستىقبالىنى ئاللاھ قىل، دەپ بارلىق ئەتراپىدىكى كىشىلەرنى ئېلىپ كەتكەندەك، بىز كىمدىن ئۈمىد كۈتكەن بولساق، كىمگە ئىستىقبالىمىزنى بېغىشلىغان بولساق، كىمگە ئىستىقلالىيىتىمىز ۋە ھۆررىيىتىمىزنى بېغىشلىغان بولساق، ئاللاھ تائالا بىزگە چوققىمىزغا ئۇرۇۋاتىدۇ. بۇ شۇنى بىلدۈردىكى، ئەي ئۇيغۇر، كاللاڭنى سىلكى. سەن ئەڭ ئەۋۋەل ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا يۆلەن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىشەنچ قىل. ئاللاھنىڭ ئاغامچىسىغا مەھكەم ئېسىل. ئاللاھنىڭ ئاغامچىسىغا مەھكەم ئېسىلغان ئاساستا ئۆزۈڭ ئورنۇڭدىن قوپ. بىرلەش. ئىستىقبالىڭ، ئىستىقلالىڭ ھېچقاچان ئاللاھتىن باشقا ئۆزۈڭگە ئوخشاش مەخلۇققا يۆلەنمىسۇن، ئۇنىڭغا تايانمىسۇن. پەقەت ئىستىقلال ئەۋۋەل ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى، ئىلاھىم، بۇ مېنىڭ ياردەمچىم، ئۇ ماڭا يېتەرلىك، ئۇ مېنىڭ نۇرلۇق ئىستىقبالىمنى يورۇتىدىغان زات دەپ ئۇنىڭغا ئېتىقاد قىلغاندىن كېيىن، ئۆزۈڭ ۋە خەلقىڭ، مىللىتىڭ بىر يەرگە كېلىپ، دەس قوپساڭلام، ئېنىڭدىن كېيىن قولغا كېلىدىغان نەرسە دېگەننى ئۇقتۇرۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ بەلئام ئىبنى بائۇرانىڭ دۇنياغا بەرگەن جاكاسى ياكى تەشۋىقاتى، خىتاي بىلەن بىرگە تۇرۇشى، پاكىستاندىن ئىبارەت بولغان، پاسكىنىستاندىن ئىبارەت بولغان جاللاتنىڭ قوللىغۇچىسى، زالىم، تاغۇت بىلەن بىرگە بولۇشى بىزگە مانا مۇشۇنداق ئېسىل، ئىمانىي بىر تەربىيە. بىزنىڭ يولىمىزنىڭ ھەقىقەت ئىكەنلىكى، بىزگە تاڭ باھارنىڭ يېقىن ئىكەنلىكى، مانا شۇنى بىزگە ئەسكە سالىدىغان ياخشى بىر پۇرسەت دەپ ئويلايمەن. شۇڭا ھەر بىر ياخشىلىقتىن كېيىن، ھەر بىر يامانلىقتىن كېيىن بىر ياخشىلىق بار. كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. لا تحسبوه شرا لكم بل هو خير لكم. بەزى نەرسىلەر ئوتتۇرىغا چىققاندا سىلەر شۇنداق تۈگىشەپ كېتىسىلەر. بۇ بىز ئۈچۈن يامانلىق، بۇ نېمە بولدى بۇ دەيسىلەر. بل هو خير لكم. بۇ بەلكىم سىلەر ئۈچۈن پايدىلىق. والله يعلم وأنتم لا تعلمون. ئاللاھ بىلىدۇ، سىلەر بىلمەيسىلەر، دېدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. ئەلۋەتتىكى، بۇنىڭدىن بىر ھېكمەت باردۇر. يامانلىقلارنىڭ، يامانلارنىڭ، يالغاننىڭ ۋە يالغانچىلارنىڭ كىم ئىكەنلىكىنى بىلىش ۋە بىلدۈرۈش. بۇ يولدا ھەقنىڭ ۋە ھەقىقەتچىلەرنىڭ كىم ئىكەنلىكىنى بىلىش ۋە بىلدۈرۈش مەقسىتىدە بۇنداق ئەھۋاللارنىڭ زامان-زامان ئوتتۇرىغا چىقىشى دۇنيا قانۇنىيىتىنىڭ ۋە كائىنات قانۇنىيىتىنىڭ ئۆزگەرمەس بىر قانۇنىيىتىدۇر. شۇڭا بۇ ماۋزۇدا مېنىڭ دەيدىغىنىم مۇشۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەزىز ئۇيغۇر مىللىتىنى دۇنيادىمۇ ھۆر ئىنسانلار قاتارىدا ياشايدىغان، ئاخىرەتتىمۇ جەننەتكە كىرىدىغان ھۆر ئىنسانلار قاتارىدا ياشايدىغان، دوزاختىن ئازاد بولۇپ، ھۆر ئىنسانلار قاتارىدا جەننەتكە كىرىدىغان ئىنسانلار قاتارىدىن قىلىشنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن سورايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھ.